والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. مرحبا بكم معنا في حلقة جديدة من سلسلة مصطلحات. في هذا الدرس غادي نتعرفوا على الأفعال والأنشطة بالفرنسية. Les actions et les activités en arabe. بما أن هذا الدرس غادي يكون طويل عفوا غادي يكون طويل بعض الشيء، غادي نحاول نقسمه إلى أجزاء. اليوم غنشوفوا الجزء الأول. إذن على بركة الله نبدأ. بسم الله. Se réveiller, se lever، الاستيقاظ. بالمغربية الفياق من النعاس، نفيقوا من النعاس. دونك الفعل فعل الاستيقاظ بالفرنسية كنقولوا ليه se réveiller، se réveiller، se lever، se lever. الكلمتان بجوج عندهم نفس المعنى. في هذه الحلقة غادي نحاول تركيب الكلمات أو هذه المصطلحات في جمل، أمثلة ديال جمل. هكذا غادي تعلموا طريقة الاستعمال ديال هذه المصطلحات في جمل، وغادي نحاول نترجمهم باللغة العربية. دونك المثال بالنسبة لهذا المصطلح se réveiller، se lever. Exemple، مثال: Je me lève à 6 heures du matin. أنا أستيقظ على الساعة 6 صباحا. Je me lève à 6 heures du matin. Je me lève، أنا أستيقظ à 6 heures على الساعة 6 du matin صباحا. Je me lève à 6 heures du matin. أنا أستيقظ على الساعة 6 صباحا. المثال الثاني: Tu te réveilles tôt. أنت تستيقظ باكرا، أو أنت تستيقظين باكرا. Tu te réveilles tôt. Tu te réveilles، أنت أو أنت تستيقظين tôt باكرا. Dormir، se coucher، النوم، فعل النوم، النعاس بالمغربية. Dormir، dormir، se coucher، se coucher. مثال، exemple: Il faut bien dormir pour préserver la santé. يجب النوم جيدا للحفاظ على الصحة. هنا بنت لي واحد لاكسون نسيتها في الكلمة الأخيرة ديال سانتي، خاصها واحد أكسون، واحد الشرطة فوق الأو. نحاول نكتبها في التعليقات. Il faut bien dormir pour préserver la santé. يجب النوم جيدا للحفاظ على الصحة. Tu dois te coucher tôt si tu veux te réveiller en bonne forme. إذا أردت الاستيقاظ في حالة جيدة عليك النوم مبكرا. Tu dois te coucher tôt si tu veux te réveiller en forme. Marcher، المشي، فعل مشي. Exemple، مثال: Tous les matins, il marche pendant 1 heure. يتمشى لمدة ساعة كل صباح، أو كل صباح يتمشى لمدة ساعة. Tous les matins، كل صباح. Il marche، يتمشى pendant لمدة
une heure ساعة. Tous les matins, il marche pendant une heure. Tous les matins, il marche pendant une heure. Courir. الجري. جري. Courir. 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 Exemple, مثال. Chaque dimanche, elle part courir avec ses amis près de la plage. كل يوم أحد تذهب للركض مع صديقاتها قرب الشاطئ. Chaque dimanche, كل يوم أحد, elle part تذهب courir للركض مع avec صديقاتها ses amis près قرب de la plage الشاطئ. près de هي قرب la plage الشاطئ. Chaque dimanche, elle part courir avec ses amis près de la plage. Manger. الأكل. فعل الأكل. Manger. Manger. Le verbe manger. Exemple, مثال. Nous mangeons le couscous chaque vendredi. نحن نأكل الكسكس كل يوم جمعة. Nous, نحن, mangeons, نأكل, mangeons هي فعل manger مصرف. من بعد غادي نشوفوا الدروس ديال الصرف والتحويل لا كونجوغازون، يعني نعطيكم افعال وطريقه التحويل ديالها والتصريف ديالها. nous mangeons نحن ناكل le couscous الكسكس يوم كل يوم جمعه chaque vendredi. nous mangeons le couscous chaque vendredi. boire. شرب فعل الشرب. boire. boire. Exemple, مثال. Il faut boire 2 litres d'eau par jour pour rester en bonne santé. يجب شرب 2 لترين من الماء يوميا للبقاء في صحة جيدة. يعني خاصنا نشربو كل نهار يوميا خاصنا نشربو 2 لتر ديال الماء باش نبقاو في صحة مزيانة في صحة جيدة. il faut يجب boire شرب 2 لترين d'eau من الماء par jour يوميا pour rester للبقاء en bonne santé في صحة جيدة. il faut boire 2 litres d'eau par jour pour rester en bonne santé. laver, se laver. الغسل والاغتسال. laver, se laver. Exemple, مثال. Je me lave les mains avant chaque repas. أغسل يدي قبل كل وجبة. Je me lave أغسل les mains
يدي avant chaque repas قبل كل وجبة. Je me lave les mains avant chaque repas. S'habiller ارتداء الملابس، لبس الحوايج. S'habiller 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 s'habiller. Exemple مثال Elle s'habille pour aller à l'école. ترتدي ثيابها للذهاب إلى المدرسة. كتلبس حوايجها باش تمشي للمدرسة. Elle s'habille ترتدي ثيابها pour aller للذهاب à l'école إلى المدرسة. Elle s'habille pour aller à l'école. يتبع à suivre، يعني هذا غير كان الجزء الأول من هذا الدرس ديال من درس الأفعال. غادي نشوفوا في المرة المقبلة إن شاء الله تتمة ديال هذا الدرس. و هادوك الجمل اللي عطيتكم أمثلة ممكن تحاولوا تحفظوهم باش تقدروا تستعملوهم، تبقاو تستعملوهم. يعني كل نهار نحاول نحفظ جملة وحدة، نبقى نتهجاها كلمة بكلمة. تسمع الفيديو وقفوا وأعد مورايا حتى تحفظها، وهكا تكون اكتسبتي واحد الجملة بعدا وانت عارف المعنى ديالها، كاين الشرح ديالها بالعربية وتقدر تبقى تستعملها. كنتمنى تكونوا استفدتوا من هذا الدرس. وصلنا للنهاية ديالو. ما تنساوش كما العادة لايك، اشتراك، تفعيل الجرس وبارطاجيو لتعم الفائدة. وما نكرهش تخليو ليا شي تعليق وضعوا فيه ملاحظات ديالكم او اقتراحات او طلبات بالنسبة للدروس القادمة، وشي دعيوة من القلب ورحمة الوالدين. والسلام عليكم ورحمة الله وبركاته.